لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. اگر خود حس کردن دست بگین بخوندنا متن کتاب 40 نووي بشواسه که کرد مختصر دي شرح كين ودي كينا كردي دوكو بيتا جهما فوي شبركو اف كتابه هني حديث البيغمبر صلى الله عليه وسلم بلغة عربي دي كينا كردي دوكو بيتا جهما فوي وهر وصا دوكو بشتي هنجيد امتحاني دا استفادة جبه دور جردن. ليش حديثه جلس بيجين خالي حس جردن. عن أمير المؤمنين أبي حفص عمر بن خطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. عن أمير المؤمنين خليفة إيمان دارا أبي حفص باب حفصاي عمر بن خطاب عمر كره خطابي رضي الله عنه. فيرل دفخ بن بيسن أمير المؤمنين يعني خليفة مسلمانا وفد لغة عربي دود بجنه لقب كردي آمد بجنه ناس و هنه الدف عرب یا مشهوره و لقب یه هی لقب امام عمر خلی تعالی راضی بیدن چه بو؟ امیر المؤمنین یعنی خلیفه ایمان داره. اوه لقب ابی حفص باب حفصایه اوه هنه دف خوب نویسن کنیه و هنیش دیسا تشتگی بر بلاود ناف عرب آدم ابی حفص باب حفصایه که چو ام کردید بیجین باب فلان کسی اوه هنه نویسن دف خو کنیه امام عمر خلی تعالی راضی بید چی بی؟ ابی حفص بی عمر بن خطاب عمر کره خطابی خلی تعالی راضی بیدن گود سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من قول پیغمبری بو صلى الله عليه وسلم گود إنما الأعمال بالنيات هنديكو کارو کریارن همو بنیتانه يعني هر عملك مروفيت كاتن هر عملك مروفت كاتن نيتك هي وكي زانات بيجن تشكسك نينكو كاركي بكاتن إلا ما بس كات بجوي كاري راهي دمكو مروف شولكيت كاتن مروف مسلمان عبادتك كاتن نيتك بخدانيتن شنيكو في عمل هنيت كاتن إنما أداة حصرية يعني همي عمل بنيتانه ناكو هندك عمل بنيتانه أو هندك الدين ناخير هر عملك تبكي نيتايا. الأعمال جمع عمل بالنيات النيات جمع نية. وإنما لكل امرئ ما نوى وبو هر كسكي أو نيته أو بكير يدلي خو يعني دمكو كسي كاركيت كاتن هجر نيته خير بيتن ونيته أو بيتن كو رب العالمين جرازي بيتن رب العالمين دي أفيك ترسقه بي ودي جرازي بيتن ودي بو بخير نبيسيتن بل أجر اف عمل هنی باش کر بله پانیت آوی نخیر بیتن بگفت یه چخیر را گهی تاوی بلکو ده بیت ریمتی و ده گناه گهی تاوی ولی بو مدیار بیتن اگر مروف کاره که باش کتن بله با هر وید نیت مروف یا باش بیتن بو نمونه ما دست به کتابه کر اگر نیت ما خیر بیتن و بو رب العالمینی بخینین رب العالمین دیو ما بخیر نویسیدن بل اگر نیت ما او بیتن خلق مدحت مبکن و ویژن فلان کتاب خواند و فلان حدیث برگر بگفت که اوهنه دی بیت ریمتی و دی بو مب گناه هیتا نویسین هر دو گیتی کار کن هر دو گیت کتابت خینن بله خود تعالی ما پاریز نیت و ایکی یا پاقش بو خود تعالی نیت و ایکیش یا پاقش نینه و بو خود تعالی نینه بو وی کسی هنه خیره و بو وی کسی هنه گناه. فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله. بشتینگی پیغمبر خدا صلی الله علیه و سلم چه گفت؟ گفتی هر کسی که مشخ ببیتن
إلى الله ورسوله بريك خد تعالى وهر وصبو بسر إخسنا پیغمبر صلى الله عليه وسلم فهجرته إلى الله ورسوله وقفت كي کوچگرناوی مشاغدبوناوی بو خود تعالی و هر وصابو سر خسنا پیغمبری صلی الله علیه و سلم ولی به تمزان که هجرت چیه پینا هجرت دف خوب نویسن او هنیه کوتوش جه شرکه بتشي جهه مسلمانه يعني او جهه کو شرک لیتی تکرن او جهه کو دست حالاتا مشرکا لی یازال تویری بهلی و بتشي جهه کی کو مسلمان لید ظالبن کو مشاعرت اسلامی لید بلند بن تو دی وی والاتی هیلی کفری چه والاتی مسلمانا دیوی جه کفر لیتی تکرن هیلی لی چه جه مسلمانا بجا پیغمبر خود صلی الله علیه و سلم ید بیشتن هر کسی که هجرت بکتن جوالات کافرا بوالات مسلمانا فهجرته الى الله و رسوله وی گفت که اف مشاغد بونوی دی برای که خود تعالی بیدن او دی بو سری خزنا پیغمبری بی صلی الله علیه و سلم زانال برید بیجن برچه دو جارهاتا دباره کرن دست بی که بحث نیتیه و اف کسی هنی نیت خود درست کردن به هجرت هنی دا یا دوی ثواب خیرویه مزنه یکا گلک و مزناتی ده هی و خیرکا گلک و مزنیاتی ده هی که درابیش ولات کافر و کج بکی بچی ولات بسلمانا و جه کافر و بهیلی شبر هنده تشتاقی مازنه و یه گرنگه شبر هنده پیغمبری صلی الله علیه و سلم دو جارا دباره گر ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه وهر واسه هر کسی که مشاق بیتن و ولات کافرا بهلیتن بچید بولات مسلمانه بس نبو هندی بیتن دو که خود تعالیش خرازی کردن و دو پیغمبری بسر بخیتن بله با چی بیتن لدنیا یصیبها دو که اوی دنیا هنی تستک دست که بیتن تجارت که بکد که اوی هنی حال تاجرایه تاجر چد کن ولات که چنه ولات که دو که پاره که دست خوب بینن پیغمبر خود صلی الله علیه و سلم بیشتن اف کسی هنی اوی کو گل اوی تنی چیتا هجرتی و گل وانا یه نفسی کارید کردن بله با بو هنده نچو یه بو سری خسنا اسلامی و بو پشتوانی کرنا پیغمبری صلی اللہ علیہ وسلم یه چوی بو تجارتی و اکی زانات بیشن او هنه نیتا که فاسده و نیتا که خرابش بر هنده چخیر بو اینا هیتا نویسی اوی بو خود تعالی او هنه نکریه او امرأت ینکحها یانجی او دی چیتن داکو آفرده که بدست خوبه بینیتن و جنه که بینیتن و گفت که دیسا وی کسی هنیج چخیر ناگهیده هر دوک ید ایک شول کن بله پاسح کرین نیت توانا جدانه بس توانا جدانه یک خالصن یه چوی دا اسلام پیش بخیتن پشتوانی پیغمبری بیا صلی الله علیه و سلم یک یه چوی دا کو تجارت بکت یانجی آفرده که بدست خوبه بینیتن و گفت که حسب نیت توانا دی خیر بوانا هیتا نویسین که اوه هنی خیر دی بو هیتا نویسین و اوه دی چه خیر ناگهیده فهجرته الى ما هاجر الیه وجا دی مشاقد بوناوی همو دی بوی تشتی بیتن اوه کوی مشاقد بو کری یعنی بو دنیا یا کری همو او دنیا دی بدست که بیتن بو افرده که هجرت ها کری دی او افرده بدست که بیتو خلاص چه خیر ناگه نبی کسی هنی وجا الوی حدیثی رو بما دیارد بیتن که هر کاره که ام بکین بیتن امنیت خوب حاقش کین و بو خود تعالی بکین دو که خیر دست مبکه بیتن جبر هند امام نووی رحمت خدا لی بیتن اف حدیثی ها دست بی که اینای دو که نیتت خوب حاقش کین دو که هر درس که ام بخینین دو که بو خود تعالی بیتن هر واسا زانات بیجن هر کتابه که علمی بیت خواندن هر کتابه که زانست شرعی بیت خواندن یا بیت ویه و اف حدیث هنین دست بی که بیتن اوی حدیث عولی که بخینن بشتی هنگی وی کتابی بخینن و طلب علمی تیدا بکن هر واسه امام بخاری رحمت خدا لی بیتن صحیح خدا ایکمین حدیث اوه یادانای بشتی هنگیش نیکا صحیح خدا دست بگیری و حدیث دیت دانای وجا ام داج رب العالمین که اینکو خوندن اوه کتابه هنی خالصا بوجهی بیتن و رب العالمین شما قبیل کردن و روز قیامت بر همه بینین نبو ریمتی بیتن خالی تعالی شما قبیل کردن والحمد لله رب العالمین